مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. شاهزادي بس ٿورو پوئتي ٿورو اڳتي ٿورو اڳتي هي ٿورو اڳتي ٿورو اڳتي پوئتي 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 اڙي ڇا آهي يار هي ڪهڙو طريقو آهي توهان جو ٿورو پوئتي ٿورو اڳتي ڇا جي لاء مون کي تنگ ڪيو يار وري اڳتي وري هي تاڙي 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 چاچا ريوس پر حق کائڻ تي ۽ سڌو هلڻ تي تاڙي تاڙي پر حق ڪهڙا حق جابلو ٻڪر. ملوڪا جي ڳالهه ٿو ڪيان ريورس سسٽم ختم ٿئي هاڻ ڇا ويسر جي بيماري ٿي اٿئي ڇا. انهيء ڇوڪريء ملوڪا کي خبر پئجي وئي آ توهان کي لفٽ نٿي ڪرائي انهيء ڪري ته توهان ٺيٺ سڃا هو. ها سائين ۽ توهان هن سڃن تان ساڙ ٿا ڪيو ائين نه چاچا ريورس ڳالهه ٻڌ 50 جي قلفي واري ڪاٺي توهان اميرن جا پيٽ ڀرجن ڇو نٿا. اڙي غريبو اهو توهان کي غريب ئي رهڻو آهي. اگر توهان امير ٿي ويو پوء اسان اميرن جي بنگلن تي مزوري ڪير ڪندو؟ توهان وٽ ئي سڄي زندگي نڪ گسائينداسين پر اسان مسڪينن جي عشق تي ڪرفيو ته نه آڻو نه. تو واري عشق کي اسان بريڪ ڪونه هنئي آ. ڇوڪريء پاڻ لالوء تي آڱر رکي آ. وڃي مالڪياڻيء سان ڳالهايو. چاچا اٺ پڪي مالڪياڻين کي پئسو ڏيکاري توهان انهن کي موڳو ڪيو آ. پر هڪڙي ڳالهه ياد رکجانء چاچا ريوض، جيڪڏهن ملوڪا ۽ لالو جي شادي ٿي نه ته مان پنهنجي پاڻ کي باهه ڏئي ڇڏيندس ۽ باهه ڏيڻ کان پوء سڀن ڳوٺن وارن سان ڀاڪر پائي ملندس، مبارڪون ڏيندوسان. هلا دونگا سب ڪو هلا دونگا سب سي ملونگا. ها هي ڇورو ٽوني چئي ڇا ويو. ڇوڪري اهو توکي ائين ڏند ڪڍندي ۽ هٿ ڌورائيندي نه لاليء ڏسي ورتو منهنجا ڏند ڀڃي ڇڏيندي پوء مان وتس ڪراڙ لڳو سڀاڻي کان گوشت جي ٻوٽي وات ۾ وجهان نه گوشت ڪونه چٻاڙجو ٽرال پيو ٿو چٻاڙيان. لالڻ سائين تون به وڏو ڪو مشڪرو آهين. مان به وڏي مشڪري آهيان. هي هروڀرو پنهنجا ڏند ڀڃرائيندو، پوء ماڻهو کلائيندو، مون تان به ۽ پاڻ تان به. ڏي خبر لالي سولر لڳرائي اٿئي يا ڊبل بيٽري تي ٿي خدا جي سڻائي اٿئي ڪجهه به ڪونهي ڪو هي مڙئي هٿ ڌورايا اٿئي ڪهڙو منهنجي پٺيء تي صابڻ هنيو اٿئي. جيڪڏهن تنهنجي پٺيء تي صابڻ هڻي نه ته مان هن جي پٺيء تان کل ئي لاهي ڇڏيان. ڇوريء کي ته ڏس، تو مان اک ئي ڪانه ٿي ڪڍي. ڇا ٿي ڏسين؟ هل نڪرڻ جي ڪر. وڃي ڪو ڪم ڪار ڪر. لالو صاحب، مان وڃان؟ نه نه، مٿي تي ٿي ويس، هن کان ڇو ٿي پڇين؟ ملوڪا، تون هن مهل وڃ، نه ته هي اهڙي اٿئي توکي کائي ويندئي، کائي. اڙي هيڏي، ڇو کائينديس مان هن ڦينجهيء کي؟ او چري، ننڍي لاء اسان کي پنهنجا وڏڙا ڪونه ڊيڄاريندا. ٻاهر نه وڃو، ٻاهر پٺاڻ کائي ويندو. هيء ڇوري ڪا ننڍڙي ٿوري آ، جنهن سان اهي ڳالهيون ٿو ڪرين. مان چوان ٿي هن کي هينئر جو هينئر ڪڍ هتان. چري، مسئلو ملوڪا جو ناهي. مسئلو آ منهنجي چڱ مڙسيء جو. هن کي ته گهر مان ڪڍان، ڪنهن غلط ماڻهو سان وڃي ڦاسي يا ڪا آپگهات ڪري پوء گلا ڪنهن جي ٿيندي؟ منهنجي ٿيندي نه. ها ته پوء چڱ مڙسي واري پڳ ڳوٺ وارن کي کڻي واپس ڪر. واهه ڙي واهه، ماڻهو ڇا چوندا؟ جي چڱ مڙسيء جي اها ڪرسي مون ڇڏي نه ها ته ياد رکجانء ولو ويهي رهندو ۽ پوء جيڪو ڳوٺ جو شر ٿيندو اها دنيا ڏسندي، سنگل برش نه لڳندو، ڊبل ڊبل، مون کي ڊبل توکي ٽرپل. اندران ٻاهران کوٽو آ. خالو ماڻهو ناهي لوٽو آ. او با اڙي نالي ڀڄڻي ويا. او با توهان ڪيڏانهن پيا وڃو. ابا ٻچا ٻير تي چڙهي ويا نه. واھ پٽ واھ هي جيڪو ڪجهه نه لالو مٺل وارن سان ڪيو آ اهو سڀاڻي توهان سان به ٿي سگهي ٿو. ڪادنڙا سڀاڻي کي سڀاڻي ڏسنداسين پهريان اڄ کي ته پڄي وٺون. اچو. ابي وہ تو هلاتے ہوئے جا رهي هين روڪو ان ڪو. اڙي سوير کان وٺي ولو گم آ ۽ هي به هوريان هوريان نڪرندا ٿا وڃن. لڳي ٿو اسان جي تحريڪ ۾ ٺاٺ وٽ بلاڪڙو ٿو ٺهي الائي ڇا. يا هوريان ماڻهو ڀڄي نٿا هلن. لڳي ٿو اسان جي طاقت هاڻي ختم ٿي ٿي وڃي. طاقت نه پئسو ختم ٿيندو پيو وڃي يار. پئسو؟ ها ها هنن کي هڪ هڪ ڪلاڪ جو سو روپيو ڏنو هوم. پئسا ختم ٿي ويا ته پوء ڏسو ڪونه هڙتال به ختم ٿي وئي. ڏي موقعا ته نه هي ڳوٺاڻا مان سمجهان پيو ته لالو جا ازلي دشمن آهن پر هاڻي خبر پئي ٿئي پئسن ۾ پيا پار ڪڍن. خير آ خير آ اسان ته ويٺا آهيون نه اسان هتان هڪڙو سيڪنڊ به نه چرنداسين. چڱو مڙس آهي ته چاهت وارن جي چاهه ۾ چڪ وجهندو. اڙي نه کپي اڙي نه کپي. لالو اسان کي نه کپي. اڙي نه کپي اڙي نه کپي. قزبانو ان ڳالهه تي ٿورو غور ويچار ته ڪر. ڪهڙي ڳالهه تي غور ويچار ڪيان؟ جيڪڏهن غور ٿي ڪيان ته گم ٿي ٿي وڃان، جي ويچار ٿي ڪيان ته ته وائڙي ٿي ٿي وڃان. او پاڻي وارا سيسر، مان ادي سيٺاڻيء لاء ٿو چوان، ان لاء ڪجهه سوچ. ڇا؟ تون ڇا ٿو چوين ته مان ان جي هر ڇوريء جي فرمائش پوري ڪيان؟ هان؟ جيئن هوء چوي تيئن مان ڪيان؟ مون کان اهو ڪونه پڄي، اهو چلڪڻيء جيان مان ڪيو هوندو. مان ڪجهه مان آهيان ٻئي اسٽائيل جي. ها، مان آهيان مائي ٻئي قسم جي. ماسي، تون ته جبل کي هڪ گرهه ۾ کائي وئي آهين، سمنڊ کي سرڪ ڪري سڄو پي وئي آهين. ڳالهه ته ٻڌ ماسي، ملوڪان جو پوليس ۾ وڃڻ کان لالوء وٽ رهڻ تائين تو ڪهڙا وڏا ڏونگر ڏاريا آهن. تون نه ڳالهاء، ٿيو ئي سڀ ڪجهه تنهنجي ڪري آ. الله! تنهنجي ملوڪان ته صفا ممڻي آ، ويچاريء کي جڳ جهان جي خبر ئي ناهي. صفا بودڙي آ ويچاري، صفا اٻوجهه. مان هتان گهران وٺي وڃي ٿاڻي تي ڇڏي آئي هئيمانس، ائين نه؟ قزبانو ڇوري جي اٿڻ ويهڻ جي توکي مون کي خبر آ ڪيتري سڌريل آ. تون هروڀرو چلڪڻيء تي ٿي چڙين. تڏهن ته چوانء ٿو ته وقت تي گڏهه کي به پيء ڪرڻو پوندو آ. جي چاهين ٿي عزت به بچي ۽ ڇوڪري به ملي ته ٿورو هيٺ لهڻو پوندو قزبانو. او پيٽ جا مريض، ڪجهه مون کي سوچڻ جي لاء ڏيندين؟ آء اهڙي ماسي آهي. توسان ته هيڏي وڏي تعدي ٿي آ، پوء به اڃا ان پنهنجي پراڻي دماغ سان سوچيندينء. ماسي سٺو اٿئي ته امان واري صلاح تي عمل ڪر، نه ته هٿ هڻندي وتندينء. ماڻهي ته وڏا خونن جا جرڳا کاڌا آهن نه. جرڳا نه، چرڳا، مطلب ته وڏا فيصلا ڪيا اٿئون. ڳالهه ته ساڳي آهي نه پيرو، جرڳن ۾ چرڳا کائي فيصلا ڪندا آهن. في الحال تان تڪڙا تير منهنجي دماغ تي نه هلايو. مان پنهنجي دماغ کي ڌوڻي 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 پوء ٻڌائينديمانء ته ڇا ڪرڻو آهي. ريوس، هي تون اچين پيو يا وڃين پيو؟ هي اچان پيو ۽ هاڻي ڏس مان سڌو سنئون آهيان بلڪل. ها ساهه ۾ سانڍيانء. قربان صدقو صدقو تنهنجي انهي اچڻ تان اڳي تون ايندو هئين ائين لڳندو هو ته وڃين پيو وري وڃين پيو ته وري ڄڻ ايندو هئين ۽ اڄ صفا سڌو سڌو خير سان آيو آهين. منهنجو مقصد آهي ته مان سيمٽ ٿيان ۽ تون بجري ٿين مزدور اسان ٻنهي کي ملائي هڪ ڪن پوء مون سيمٽ ۽ تو بجريء کي ملائي مضبوطيء سان هڪڙي دڪي تيار ڪن ۽ باقي جيڪي سريا آهن نه اهي مان پنهنجو پاڻ هڻندوسانس. ٻڌ، هي ڪنهن مل ۾ ٺيڪو ورتو اٿئي يا اها ڪا خانداني رڳ هاڻي جاڳي اٿئي؟ اڳي توهان جا وڏا به مزور هيا نه، اهي سيمٽ ڪلهن تي کڻندا هيا. چري تنهنجي لوء ۾ صفا مان ڪو لوهه ٿي ويو آهيان ۽ ماڻهو مان صفا ڳوهه ٿي ويو آهيان. ڳوهه ته ڳوهه ته آهين نه، منهنجو مطلب آهي ڪو جانور، ڪو ڀلو جانور ته ٿين ها نه. تو ڀلا ڳوهه کي ائين سمجهيو آهي ته ڳوهه هڪڙي طاقتور شيء اٿئي. اڳئين زماني ۾ ماڻهو ڳوهه جي پڇ ۾ رسو ٻڌي ۽ هيئن جڳهه ۾ اڇلائيندا ها. اها ڳوهه جيڪي آهي، اها ان ديوار ۾ اهڙا چنبا پنهنجا مضبوطيء سان ائين پڪڙيندي هئي، جو انهيء جي مضبوطيء تي رسي تي چڙهي سڀ چور اندر گهر ۾ داخل ٿي چوري ڪندا. پر هڪڙي ڳالهه مون کي سمجهه ۾ ڪانه آئي ڳوهه، منهنجو مطلب آهي ريورس ۾. مون کي هاڻي اهو ٻڌاء تو سڌو هلڻ ڪيئن شروع ڪيو آهي؟ ڪو آپريشن ڪرايو اٿئي ڇا؟ اهو به تنهنجي ڇورن سان. ۽ منهنجا وري ڪهڙا ڇورا؟ ڇورا نه، منهنجو مطلب ته تنهنجي ٿورن سان، ٿورن سان. ٿورا؟ منهنجا وري ڪهڙا ٿورا؟ تو ڪڏهن مون کان ته ڪک ورتا ئي ڪونهن ۽ جيڪڏهن ورتا به هوندئي سي تو کاڌا ته ڪونه. ائين سمجهه ته تنهنجي هڪڙي عاشق هن ٻئي جڏڙي عاشق کي سيٽ ڪيو آهي، سيٽ. ڪنهن جي ڳالهه ٿو ڪرين؟ هن ولو جي ڳالهه ٿو ڪرين ڇا؟ ان نڀاڳي ولوء جو نالو منهنجي سامهون نه وٺندي ڪر. باقي ڪير؟ ڀلا ٻيو به ڪير عاشق آهي ڇا منهنجو؟ عاشق جو ٻڌي ائين خوشي ٿي، ڀلا غريبن کي لٽڻ جو پروگرام اٿئي؟ نه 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 منهنجي لاء ته تون ئي سڀ ڪجهه آهين، تو تان قربان ٿيان، تون منهنجو مان تنهنجي، پر خبر ته پوي نه اهو ماڻهو ڪير آهي، ان کان ماڻهو هوشيار ٿئي نه. اهو سنهڙو پهلوان. اهو مون سنهڙو سيپڪڙو، مون کي شرم نٿو اچي، ٻڏي نٿو مري، جو مون سان شادي ڪرڻ جا خواب ٿو ڏسي. بيوس، تون گولي هڻيس، مان ته صرف تنهنجي آهيان. تنهنجو سر کڻڻ لاء پيو چئي، منهنجو مطلب آهي ته تنهنجو سڱ وٺڻ لاء. پوء؟ بس پوء قصو وڏو آ، ائين ئي شارٽ ڪٽ ۾ ٻڌايان ٿو. انهيء تي منهنجو جهيڙو ٿي پيو. پوء اهو نڀاڳو جيڪو آ منهنجي پيرن لاء سڀاڳو ٿي پيو. جڏهن منهنجي مٿان ڪريو ۽ ان جو وزن منهنجي هن ڪرڳيء تي پيو ته مان صفا سڌو ٿي ويس ۽ هاڻي مان ريورس جي بجاء صفا فارورڊ ۾ منهنجو مقصد آهي ته سڌو ٿو هلان. ته پوء تون مري ڪونه وئين؟ جي؟ مون پئي چيو اهو مون سنهڙو مري نه پئي ويو. نڀاڳو ڪنهن جاء جو مون سان شادي ڪرڻ جا خواب ٿو ڏسي. ان کي خبر ناهي عزت صرف ريوس جي آهي. مان تنهنجي آهيان ۽ هميشه تنهنجي ئي رهندس. تون ئي ڪر بس هاڻي جلدي انتظام ڪر. ڌول ڌمامن سان مون کي تون وٺڻ اچ. ها. او توکي وٺڻ منهنجا جاني دولت ماڪن سان اينداسين توکي وٺڻ منهنجا جاني دولت ماڪن سان اينداسين دولت ماڪن سان اينداسين مامن چاچن سان اينداسين دولت ماڪن سان اينداسين او مامن چاچن سان اينداسين توکي وٺڻ منهنجا جاني دولت ماڪن سان اينداسين. ڪيترا دفعا اڙي مون توکي جهليو آ ته لالو جي ڪنهن به ڪم ڪار ۾ هٿ نه وجهندي ڪر، توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ها پرتو ٿي پئي. توکي به وڏي اڃ لڳي آ ها نه؟ جڏهن کان ملوڪا هن گهر ۾ آئي آ، هي گهر منهنجي لاء ڄڻ جيل لڳو پيو آ. تون مون کي ائين ٿي لڳي ڄڻ ڪنهن جيل جو ڊاڪٽر هجي، هر شيء چيڪ ٿي ڪرين ڇا؟ اڙي هيڏي هن ڌوتيء تي ڪهڙو ڀروسو آ؟ تعويذ ڪو ابتو سبتو هڻي، چاچي ريوس وانگي تون به وتي هن جي پويان لڳندو. ٻڌ، ملوڪا اهڙي نه اٿئي، سمجهه جي ڪر ڳالهه کي اهڙي ناهي. ها ها، توکي ته وڏي خبر آ ته هيء اهڙي ڪانهي ڪا، هيء به قضيء جي ڌيء آ، قضيء ڪهڙا ڪلور ڪيا هئا. لالي، ڪجهه لڇڻ ڪر، پنجئي آڱريون برابر نه هونديون آهن، هروڀرو پرائي ڄائي جي پٺيان ڇو پئين؟ ماسي سريلي، تون پنهنجي سر ۾ سمجهائي ته شڪ نه ڪري. لاليء کي آ شڪ جي شبڪوري، هروڀرو هٿيار اڀا ٿي ڪري. ايتري به چري ڪونه آهيان جو ماڻهن جي ڳالهين تي کڻي شڪ ٿي ڪيان. سڀ سمجهان ٿي، سڀ سمجهان ٿي. هيء ڇوري جيڪا آهي نه، اڃا ته کلندي. ڪيئن کلندي؟ ڳنڍا جا کلي پوندي. توب، هي اسان کان زور آ ڀا، اسان سان سمجهندي ئي ڪانه. ادي لالي تون مون تي ۽ لالڻ تي هروڀرو تماشو ٿي ڪرين. اهڙي ڪا به ڳالهه ناهي. في الحال ته. في الحال بلحال ڪونهي، اها في الحال بلحال پوء ٿيندي. ڇا ڪجي، لالڻ سائين ماڙهو ئي اهڙو آ. ها، ڇا ڪجي، لالڻ سائين ته ماڻهو واقعي. ڏس امان ڏس، ڇوريء جي ڳالهائڻ تي ڏس ڪيئن ٿو کلي، ڄڻ ڳاٽي تي ڪنهن برف جو ڳنڍو رکيو اٿس، خوش ٿو ٿئي. شيء ئي اهڙي آ. باقي خير اهڙو مسئلو ناهي. مان توکي سڃاڻان ٿي. ائين شڪ ڪري ڪري شو ٿي ويندئي. ڀائي ڏسجانء. شو ٿي ويندي؟ لالو جي ڇوڪري آ ڪو بوتل ٿوري آ جو ٽڪڻ کولڻ سان شو ٿي ويندي. او چاچي ماسي سريلي ائين جلندي ۽ پچندي نه پاڻهي شو ٿي ويندي. وٺ گلاس. نمونو پئي ٿي ڪري هرو ڀرو. ڳالهائي ٿي الائي ڳئون ٿي ڏوهي. هل هل مان به توکي سڃاڻان ٿي. خوش ٿو ٿي وڏو. دادا ڏي خبر خير ته آهي؟ پريشان لڳو پيو آهين. سنهڙو پنچر ٿي ويو آهي. ڇو؟ ڇا ٿيو آهي مون کي؟ الائي لڳي ٿو ته ٽائر ٽوپجي سسندو ويندو آهي ائين سسي ويو آهين. مون کي لڳي ٿو توکي عزت واري ڳالهه ڳاٽي ۾ لڳي وئي آهي ۽ توکي سمجهه ۾ نه ٿي اچي ڳالهه. لالو صحيح پيو چئي ڍولو. لالو وڏو سياڻو آ، مڙئي توکي عزت سان هٿ کڻايائين. ها مڃيوسين تنهنجي عمر کان ٿوري وڏي آ. پوء لالو واري پيء ريوس کان ته گهڻي ننڍي هوندي ني. دادا هر شيء پئسي وارن جي لاء آ، غريبن جي لاء ڪجهه ئي ڪونهي. تنهنجي طرفان کان اڻ ڄاڻي ۾ ڀلائي ٿي ويس ۽ مٿان ڪريس ريوس صحيح ٿي ويو. لالو تنهنجو ٿورو مڃي ها ۽ عزت تنهنجي حوالي ڪري ها. بس ڍولو، ٻڌو ڪونه ٿي. داني داني پي لکا هي کاني والي ڪا نام. ٿي سگهي ٿو عزت هجي ئي ريوس جي نصيب ۾. استاد، غربت آيل نصيب به هٿن مان کسيندي آ ۽ استاد، اميري نصيب ۾ نه هجڻ واري شيء به اڳيان رکندي آ. منهنجي لاء ڪا ٻي ڳولهه. منهنجي به دل عزت لاء نٿي چئي. امان سيٺياڻي، تون جو ماسي قضيء کي ڳالهه ٻڌائي آئينء. ماسي قضيء ته هڪڙي ڪن مان وجهي ٻئي مان ڪڍي ڇڏي. پوء تو هروڀرو مغز ڇو هنيو؟ سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. بابي گوباٽي کان سوا نه. اڙي ابا. ماڻهوء جو نالو کنيو ٿي. موالي، مس مس ڪنهن ڳالهه جي نتيجي تي پهچون ٿا، وچ ۾ ڪا اگري ڳالهه ڪري مسئلي کي منجهائي ٿو ڇڏين. معنيٰ ته بابو گهوٻاٽو اگرو آ. نه مان چاچي گهوٻاٽي کي اگرو نٿي چوان، پر سڌي رستي تي هلندي هلندي جو تون کڏ ۾ ڪري ٿو پوين نه، اها ڳالهه مون کي ڏاڍي چڙ ڏياريندي آ. ماسي سيٺياڻي، تون ڪنٽينيو ڪر. ڪنٽيٽي ڪنٽيٽ امڙ اهو ڇا چئي هاڻي مونکي سمجهه ۾ ئي نٿو اچي. امان سيٺياڻي پاولي جو مقصد آ ته پاولي تون ٻڌائي. ماسي سيٺياڻي ڪنٽينيو جو مطلب آهي ڳالهه کي جاري رک. ها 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 ڀاء ها اسان جو ڪم آ چڱائي ڪرڻ پوء ڪنهن کي نٿي وڻي پئي ته ماٺ ڀلي. امان سيٺياڻي اها ئي تو واري ڳالهه مان پنهنجي يار لالوء سان ڪندس، متان مسئلو حل ٿي وڃي. ها ادو لالو سياڻو آ، انهيء صلاح مان فائدو وٺي ويندو. ٺيڪ آ ٺيڪ آ، مان لالوء سان ميٽنگ ڪري لالوء جي ڪنن کان ڳالهه ٽپائي لالوء جي ڪني مغز ۾ موڪليان ٿو، ڏسون ته رزلٽ ڪهڙي ٿي نڪري. موالي وارو ڪر، نه ته منهنجي ڀيڻ جو گهر ڦٽي ويندو. ائي امان الائي ڪيئن ٿو گهر ڦٽي پيو. امان ڪجهه ماڻهو پاڻ به بردبار ٿيندو آهي. تو واري ڀيڻ لالي آ جذباتي. صفا پيء تي وئي آهي. هاڻي مان چوان ته چوان ڇا؟ سيٺياڻي سر ڏيندي آ، سر ته ڪنهن کي به ڪونه ڏيندي آ. الله ڀلو ڪندو. اما سيٺياڻي، ڏس نه، پاولي به ته چاچي ڪلوء جي فوٽو ڪاپي آ. ها، اها ته سٺي ڳالهه آ. اسان جا ڪجهه لڇڻ ته بابي تي ويا آهن نه. اهو شڪر ڪيو جو توهان جا لڇڻ پڻهين تي ويا آهن. جي پڻهين سان مهانڊو مليو ها ته ڪنواريون مري وڃو ها، ڪو پرڻو نه ڪريو ها. ٺهيو، ٺهيو هاڻي، بابو ايترو به ويل ڪانهي. ويل ڪونهي پر ويل آ تڏهن ته ڪونه آيو آ نه. ابو. ها جي بمبو. اها ڀلا خبر ڪيئن اهي؟ ڪهڙي ڪهڙي؟ ته توهاري ڀيڻ پيرو پيٽي ۽ قضيي جي نجي ڌيء توهاري ٻوٿ تي دانگي ملي هلي وئي. ها بمبو اها دانگي ملجي وئي آ. ابو. ٻوٿ ته ڪارو ڪونه ٿيو. بابل، مان دل جو صاف ماڻهو آهيان، تنهن ڪري منهنجو ٻوٿ ڪارو ناهي ٿيو. جيئن چوندا ناهن ته جيڪو دل جو صاف هوندو آهي، ان جي اکين ۾ سرمو ناهي بيهندو. ڀلا ڪا خبر چار پئي ته ملوڪان ڪاڏي منهن ڪيو آ، ها؟ نه ابو، اسان ته ناسون هڻي هڻي ٿڪجي پيا آهيون، پر ملوڪان جي خبر ئي ڪانه ٿي پئي. اڙي ناسون نه هڻو، لالوء تي هڻو. لالوء تي ڇا هڻون بابل؟ لالوء تي الزام هڻيوس، ڪوڙا ٻوڙا ڪيس مٿئون ٺوڪيوس، سوگهو ٿئي. صحيح ٿو چئين بابل، جيڪڏهن ڇوڪري لالوء جي گهران نه نڪتي نه، سمجهجانء اسان ڳوٺ مان نڪري آياسين. اڙي ڇوري ڪٿان به نڪري، پر هاڻي گوڙ گهمسان وڏو ڪرڻو آ ته ڇوڪري لالوء جي گهران هٿ آئي آ. باقي گل وجهڻ منهنجو ڪم آ. ابا لالو، ابا ٻچا، ڇا اهڙي پيٽ جا ڪچا؟ ڳالهه ڪر. مڇون ڦڙڪائي منهنجي اڳيان بيٺو آهين. سولر وارا پکا. ابا هي ڏس مان ڇا ٿو ڪيان. اڙي هٿ پاڻ ۾ ملائي ٿي ٻيو ڇا ٿو ڪرين. هٿ ڪون ٿو ملايان هيڏي ڏس ٻانهون ٿو ٻڌائين موڳا. مان موڳو آهيان. اڙي پر مون کي ڇو ٿو ٻانهون ٻڌين ڇو ٿو مون کي گنهگار ڪرين. ڀلا ٻڌ مون کي پيري ڪڏهن پوندين. جهڪي نه ٿو سگهان نه نه ته انهي ڪم ۾ به دير نه ڪيان لالو. جهڪي نه ٿو سگهين. اڙي بسڪوٽ ڪنهن جو ڪريو آ. هلا اٿئي کوبلا. کاڌي مهل توکي سڀ ڪجهه ياد اچي ٿو. هونء اچي ٿو مونکي چيلهه ۾ سور آ. مان جهڪي نٿو سگهان. پٽ لالو، مون بزرگ جي اڇن ڇپرن ڏي ڏس. ها ڏٺو اٿم. ڄڻ سرڻ ڪرنٽ ۾ ڦاسي پئي آهي. شهپر اٿئي، ٻڏي نٿو مري. پٽ لالو، جي منهنجي ڇپرن کي هيئن اڀو ڏسڻ ٿو چاهين ته منهنجي ڌيء ملوڪا مونکي موٽائي ڏي. مان ڪيئن موٽائي ڏيانء مڇر؟ ڪهڙو مون ملوڪا کي پاڻ زوري گهر ۾ رهايو آ. منهنجو پاڻ گهر ٿو ڦٽي، منهنجي گهر ۾ جهيڙو لڳو پيو آ، مان پاڻ ملوڪا مان تنگ ٿيو آهيان. مان ته انهي چڪر ۾ آهيان ته ڪٿان ڪا واهر ٿئي ملوڪا کي ڪير هتان وٺي وڃي. ابا لالو، تون هڪڙو ڪم ڪر نه. ماني گهرائڻ جو مون کي نه چئجانء، باقي تون حڪم ڪر. پٽ لالو، ماني کارائيندي تنهنجي تڏي جي نيڪي آ. باقي اصل ڳالهه اها آهي ته ملوڪا جي مٿي تي پيار محبت جو هٿ گهماء. واڙيو چاچا شهپري، پيار محبت ۾ مان ملوڪا جي مٿان هٿ ڦيرايان ته ملوڪا وري مون کي ٺڳا وارو هٿ ڦيرائي ها سمجهان ٿو تون نمونو ٿو ڪرين ته لالي وري منهنجي مٿان اهڙو هٿ ڦيرائيندي گهر کان ٻاهر مون کي ائين اڇلائيندي جيئن ٻالا ڪتو اڇليندا آهن. منهنجو مطلب آ ته ملوڪا کان اونت وٺي ڏي ته ڪنهن کي ٿي چاهي ۽ ڪنهن سان ٿي شادي ڪري. توکي ڪهڙي خبر ته منهنجي محبت ۾ مريد لڳي پئي آ چوي ٿي ته لالو هڪڙو دفعو منهنجي آڱر پڪڙي نه ته مان سڄي ٻانهن ڏئي ڇڏيان. ابا لالو پڙهائي شروع ڪئي اٿئي يا جو پنهنجي منهن ڦوڦون ٻڌو ويٺو ڪرين. تون وڃ. ملوڪا جي معاملي کي پاڻهي ٿو ڏسان. ملوڪا جي لاء ڪنهن جي ٿي دل ڌڙڪي ۽ هن جي ڪاٿي ٿي اک ڦڙڪي. ابي قادر لوڻا پيو هڻين ابي نمڪ ڪم هو هي ڪيا. آهي بينين ڪو هن ۾ لوڻ ڪيئن گهٽ ٿيندو. گهوڙا ڪاڪڙي ۾ ڪتو چڪ هڻئي اهو ڇا چئي مان بينين ڪو هان. اي بينين ڪو رڳو ان کي نه چئبو آ جيڪو کائي نه مڃي. بينين ڪو ان کي به چئبو آ جنهن جو بلڊ پريشر سدائين لو رهي. هي تون ڦڪو ٿيندو ٿو وڃين. اڙي ڙي في الحال ته مان ٿو ڦڪو ٿيان ٿوري دير کان پوء هي گلم به ڦڪو ٿيندو. گلم ۽ رليون ڦڪيون ٿي وينديون. ڇوڙ گلم ۽ رليون کائيندي ڇا؟ اڙي کٽڪو نه ڪر توکي کنڊ ٻرڪي ڏينداسين پوء کائجانء. توني هي ذائقي جي ڳالهه نٿو ڪري. باقي؟ بابا هي رنگ ڇڏڻ جي ڳالهه ٿو ڪري. هي رنگ ڇڏيندو ته اها شيء ڪاري ٿي ويندي نه ڦڪي ڪيئن ٿيندي؟ گهوڙا! ڪنهن جا لتاڙيا لوڙها؟ گهوڙا جيسيتائين نه ٽوني سمجهندو منهنجي ٽونٽي کلي ويندي. مان هلان ٿو موٽڻ جو آسرو ڪجو. قادر جلدي قياس ڪري موٽڻ جي ڪجانء يار باقي اسان ٻه ٻه چاهيون. ها ها توهان آسرو ڪجو مان هينئر ويس ۽ هينئر ئي ويس. هينئر ويس هينئر ويس ٻڌ گهوڙا مون غلط سمجهيو ڇا ٻئي چڪر ائين ئي چئين. يار توني منهنجي خيال ۾ ته تڪڙ ۾ يا بي خيالي ۾ واتن کان سچ نڪري ويو اٿئي. جيڪو چئي پيو نه هين ويس هين ويس ايندو مشڪل. ڳالهه ٻڌ ڳالهه صفا بيستي واري پئي ٿئي. هاڻ ته بس پاڻ ٻئي اڪيلا ئي بچا آهيون. ڏک جي ڳالهه به آهي ۽ خوشي جي به ڳالهه آهي. اڙي ها يار ڏک جي ته ظاهر هر ماڻهو اسان کي ڇڏيندو ٿو وڃي پر اها خوشي جي ڪيئن؟ خوشي جي ڳالهه اها آهي ته اڄ پڪ اٿئي اسان ملوڪا جا ٻئي سچا عاشق آهيون. سچي ڪوڙا يار تون تو هلار آهي گڊو پپو. اڙي هم ڇو هلين گي هم تو کلين گي هلائين گي تو لالو ڪو جنهن هرڻي ۾ واڳون وارو وات وڌو آ تون هرڻي کي واڳون جي وات مان ڇڏائڻو آ. ها ها ڪوڙا تون کٽڪو نه ڪر. مون ڇا لاء لالو جي ڪمداري ڇڏي ڇو ته اسان کي پنهنجو حق کپي. ها کپي کپي ري کپي حق کپي اڄ کپي سڀاڻي کپي حق کپي کپي حق کپي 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 حق کپي. کپي کپي حق کپي. روڪي روڪي ڊاڪٽر صاحب تون جا هڻي وشل ٽپڻ ۾ ڪانء ڦاڙيو منهنجو نازڪ هانء. ڊاڪٽر صاحب اسان ته توکي آسمان تي پيا ڳوليون سٺو ٿيو جو اتي ئي ملي وئين. ڇا لاء هڻو ٿا مون لاء جاٺا ڪنهن جا ٿي آيا آهيو هتي واٺا ڪنهن موڪليو اٿو مون کي هڻڻ لاء باٺا. ڊاڪٽر صاحب باٺا ڪونه ٿا هڻين هل لالو صاحب گهرايو اٿئي اصل ڪنٽي لڳائي. توهان واري ڳوٺ ۾ جيڪا رهي ٿي دائي انهي ڪري وڌي آهي ڇا لالو کي وائي. واقعي گهرايو آ مون کي لالو جائي پائي. ها ڊاڪٽر صاحب تنهنجي استاد شڪارپوري لالو کي تنهنجو ڏس ڏنو آ. مادي کي ٿڌو ڪندي اچي اچي موري آ. توهان کي ڪاٿي مليو استاد شڪارپوري آ. آيو هو مواليء جو علاج ڪرڻ ۽ ها انهي علاج ۾ ڪامياب ويو. وري جو ويو لالوء جي گهر لاليء جو علاج ڪرڻ صفا لوسي ٿي پيو. تڏهن ته استاد جو ڌنڌو بند آ. جٿي ڏسندو عورت اتي ڪندو گند آ. هاڻي تون عزت سان هلندين ها توکي وٺي وڃڻ لاء گند ڪرڻو پوندو. او ابا زور زبردستي مان نه ڄاڻي doctor Allan M B B S. ٿڌي دماغ سان حل ڪندو آهيان چاهي ڪيڏو به هجي وڏو ڪيس. پوء هل نه هڪ ته اسان کي ڄنگهون هڻائي هڻائي ساڻو ڪري وڌو اٿئي ٻيو وري مٿان ڪني شاعري ٿو ٻڌائين اصل ڪنڊي لڳائي سومرا کڻيس. هل وٺيس وٺيس. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.